Daily use English sentences. مون کي کائڻ ڏيو. مون کي کائڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me eat. Let me eat. مون کي سمهڻ ڏيو. مون کي سمهڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me sleep. Let me sleep. مون کي کلڻ ڏيو. مون کي کلڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me laugh. Let me laugh. مون کي کيڏڻ ڏيو. مون کي کيڏڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me play. Let me play. مون کي وڃڻ ڏيو. مون کي وڃڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me go. Let me go. مون کي ڏسڻ ڏيو. مون کي ڏسڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me see. Let me see. مون کي سوچڻ ڏيو. مون کي سوچڻ ڏيو. ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي Let me think. Let me think. Thanks for watching. Allah Hafiz and take care.